خادم حسین کھوکھر صاحب، سائیں خادم حسین کھوکھر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقت کافی گزر ڳئے۔ ساہواں دے ٹھیلی سفینے ڄلوں ہا، ہنجھواں دے ڳل پا نگینے ڄلوں ہا۔ جوانی ہے گزری برایاں دے اندر، ٻڈھیپا ہے آہدا مدینے ڄلوں ہا۔ نچایا ای اوں میں نچ پئی ہاں، ݙوہاں دی ہک ضرورت ہئی۔ نچایا ای اوں میں نچ پئی ہاں، ݙوہاں دی ہک ضرورت ہئی۔ میݙے اندر بکھے ٻالاں نوں کو اندر دی بکھ ہئی پئی۔ مہربانی۔ ہر کہیں اکھ وچ جچدی ہاں میں، کہیں نہ اکھ توں بچدی ہاں میں۔ لوک تاں میکوں کنجری آہدن، شرفا دے وچ نچدی ہاں میں۔ کئی دیہہ کوہ قاف دیاں پریاں کوں کر تابع ݙیندن چکر۔ کئی یار مداری مجمعے دے، ݙے رابعے ݙیندن چکر۔ کئی خادم کوڑ دے پیر بݨے، بݨ بابے ݙیندن چکر۔ کئی چکر ݙے کے دنیا کوں ونڄ کعبے ݙیندن چکر۔ بہت اچھے خادم بھائی، بہت اچھے۔